قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال۔ بگوش منی ہما بندیاں کہ ایمانش آورتگ کہ برجاہ بدارنت نمازا و خرچ بکننت چہ منی داتگیں روزیگاں چیرکائی و سرظاہرا، پیش چہ اشیا کہ بیئیت ہما روچ کہ آ روچا نہ سوداگری ہست و نہ دوستی۔ چہ نماز برجاہ دارگا مراد آئی وہد سرا وانگ و آیانی سرا ہمیشگی کنگ و دگراں آئی نیمگا دلگوش کنگ و آئی شوق دیگیں و آئی ارکاناں، مثلاً رکوع و سجدہ و قیاما اطمینان و آرام گوما ادا کنگ، سنت رہبندا آیانی وانگا آیانی تہا عاجزی و انکساری پیدا کنگیں۔ ادا قیامت روچ مرادیں۔